ماشاءاللہ جی، 11واں آل پنجاب پنجابی محفل مشاعرہ اختتام دے بالکل نزدیک۔ ہک شخصیت، ہک شاعر، جنہاں دے زیر صدارت اڄ دے مشاعرے دے صدر موجود ہن، انہاں نوں دعوت ݙیوݨی ہے۔ زیر انتظام عادل ادبی سنگت نلی دامن موہاڑ ضلع خوشاب، بانی مشاعرہ ملک احمد نواز عادل، چیئرمین عادل ادبی سنگت، خصوصی تعاون عادل ساؤنڈ سروس نلی شریف، راجہ ٹینٹ سروس نلی، جاوید مووی میکر۔ اور عادل ادبی سنگت دے زیر اہتمام ہک اے مشاعرہ بمقام نلی، دوسرا کٹھا مصرال 29 مارچ نوں، اور انشاءاللہ 13 اپریل، تقریباً اپریل دے مہینے دے وچ پیل دے نال پیڑا، اتھے ترے پروگرام عادل ادبی سنگت دے زیر اہتمام انعقاد پذیر ہوندے ہن سال دے وچ۔ بڑی مہربانی جنہاں جنہاں دوستاں دا تعاون ہے۔ مہمانان گرامی جناب احمد رزاق صاحب، حاجی اقبال صاحب، چیئرمین یونین کونسل نلی، ملک اکرام افضل، ایم ڈی شاہین ہوٹل تکبیر چوک نوشہرہ، ملک احمد سعید، ایم ڈی شاہین ہوٹل تکبیر چوک نوشہرہ، ملک وقاص اعوان، رئیس اعظم آف مردوال، ملک نعیم 74 چک شمالی، ثاقب لطیف صاحب، بڑی مہربانی۔ ہور جنہاں جنہاں دوستاں دا تعاون ہے، اسی انہاں دے بڑے مشکور تے ممنون۔ سردار انصر خان بلوچ، رئیس اعظم آف جھنگ، بڑی مہربانی۔ دوستو، رائے طاہر نواز صاحب خصوصی طور تے تشریف لے آئے، رئیس اعظم آف پنڈی بھٹیاں، بڑی مہربانی۔ میں ہݨ ہزاروں سال روتی ہے نرگس اپنی بے نوری پر، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ اس دیدہ ور شخصیت نوں دعوت ݙیوݨ توں پہلے بھنے ترٹے الفاظ کہ ٻہوں خوش ہاں، 2016 توں 2019، ٻہوں خوش ہاں رتی ملݨ دیاں۔ ملک وقاص صاحب، ٻہوں مدت توں بعد ہن ولیاں، ٻہوں خوش ہاں رتی ملݨ دیاں، بڑی مدت توں بعد ہن ولیاں۔ ہر من اچ مانی کھڑ ڳئیاں ہن سدھراں دیاں پھل تے کلیاں۔ اور تہاݙی آمد کاݨ سجائیاں ہن بازار تے ساریاں ڳلیاں، پئیاں پلکاں نال ٻوہاریاں ݙتیاں، جتھے رکھسن راہ سائیں تلیاں۔ تہاݙی زوردار تالیاں دی گونج دے وچ بڑی مہربانی ملک وقاص صاحب، عادل صاحب۔ ٻہوں خوش ہاں رتی ملݨ دیاں، بڑی مدت توں بعد ہن ولیاں۔ رائے امید علی امید صاحب تشریف لے آ رہے ہن، ہک واری زوردار تالیاں۔ ٻہوں خوش ہاں رتی ملݨ دیاں، بڑی مدت توں بعد ہن ولیاں۔ ہر من اچ مانی کھڑ پئیاں ہن سدھراں دیاں پھل تے کلیاں۔ اور راہ صاحب تہاݙی آمد کاݨ سجائیاں ہن بازار تے ساریاں ڳلیاں، پئیاں پلکاں نال ٻوہاریاں ݙتیاں، جتھے رکھسن راہ سائیں تلیاں۔ تہاݙی زوردار تالیاں دی گونج دے وچ اڄ دے مشاعرے دے صدر، بین الاقوامی شاعر جناب رائے امید علی امید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، رب انی مغلوب فانتصر بحق محمد و آل محمد۔ امید علی امید دی طرفوں تمام معزز کرم فرما دوستاں نوں السلام علیکم، صد آداب۔ جناب محترم عزت مآب احمد نواز عادل بھائی دی انتھک کوشش نوں میں دلی طور تے دل دی اتھاہ گہرائیاں نال خراج تحسین پیش کرینا۔ زندہ قوماں دیاں اے خاص خصوصیات ہن کہ او اپݨی ثقافت، اپݨا کلچر ہمیشہ قائم دائم رکھدن اور انہاں دے نال نال خوبصورت معاون، وݙے پیو دا وݙا پتر جناب ملک احمد رزاق ولد ملک غلام محمد رئیس اعظم آف نلی، جنہاں ادو ادو ٹور کے چیئرمینی وت نلی آندی ہے۔ کھڑا ہی ڳئی کجھ ڈنگ۔ تے میں اتھائیں دا مہمان کوئی نہ۔ ہݨ تہاݙی سماعت دا امتحان ہے۔ مشاعرہ کے ہوندا؟ اچھی ڳل سݨنی، اچھی ڳل سݨاوݨی۔ ڳل سݨنا وی ہک فن ہے، ہر آدمی نہیں سݨ سڳدا۔ حضرت جون ایلیا توں میں بہت متاثر ہاں، سید ہن، اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے۔ فرما ڳئن کہ ٻولݨا انسان دی عادت ہے اور سݨنا صفت خدا بندی ہے۔ بہرکیف، تمہید توں گریز، زندگی دے وچ ترے خوبصورت مشاعرے پڑھے ہن۔ ہک بھائی حسرت دی موجودگی چ نوشہرے، خوشامد نہ کدے کیتی ہے تے نہ کدے کرائی ہے۔ اس توں علاوہ خالق آباد اور 2016 چ اتھے جناب مقسوم پردیس پسند جا، جس وجہ توں نہیں تاں ہر سال اکھیں بھار ٹر کے آواں۔ انشاءاللہ زندگی تے مقسوم وفا کیتی، جتنا تک ہاں تہاݙی خدمت وچ حاضر ہوندا رہساں۔ یا پاک پروردگار عالم، ہر ہک پریشانی دور کر ݙے، کرم توں اپݨا کریم مولا بحق مدنی حضور کر ݙے۔ دارین دے سکھ محبوب دے صدقے خالق رحمان عطا کر۔ مہربانی۔ میں تقریباً 30 سال توں ہک انداز، شاید میݙے ٹر ونڄݨ توں بعد او لوک سݨیسن، ہک شاعری ہوندی ہے ضمیر متکلم، یعنی آپ مخاطب ہووݨا۔ میں اس توں ولھا مار کے لکھداں جس دا ناں ہے خود کلامی۔ بہت مشکل کم ہے۔ دارین دے سکھ محبوب دے صدقے یا رب رحمان عطا کر، نالے پنجتن پاک دے در اقدس دا سچلا عرفان عطا کر۔ راہ حق تے قائم امید رہواں، میکوں انج دا گیان عطا کر، کل ایمان دا واسطہ ہے، دولت ایمان عطا کر۔ قطعہ، میں تخیل دے جہاں وچ کوئی سچیندا ہم پیا۔ میں تخیل دے جہاں وچ کوئی سچیندا ہم پیا، ہک شکل میݙے تصور وچ اچانک آ ڳئی، اور ساݙیاں یاداں دے وچ وی حق نہیں تیݙا آوݨا۔ طنزیہ لہجے دے وچ کجھ ایندی ڳل سمجھا ڳئی۔ بند اے، سد سنیہا قسمت ساݙی زندگی چوں کر ہر تکلیف نوں وکھ ݙے۔ سد سنیہا قسمت ساݙی زندگی چوں کر ہر تکلیف نوں وکھ ݙے۔ تھیوے وسدیاں اندر شمار اساݙا، انج کایا پلٹ کے رکھ ݙے۔ شعر، قسام ازل دا واسطہ ہئی، قسام ازل دا واسطہ ہئی، من ہاڑے وسدی اکھ دے۔ سدھراں نوں بخت سولڑے لا کے کر دان امید تے لکھ دے۔ بند اے، انشاءاللہ ساری رات دی تھکن دور ہو ویسی۔ او لفظ تاں میں نہ آہدا کہ ہݨ مشاعرہ پئے شروع، مشاعرہ تاں جس پہلے شعر توں شروع ہو چکا کہ حالات، بہت نوازش، حالات دے نال سمجھوتہ کر کے گھٹ ویندن فکر تے لوڑے۔ دربار صاحب، ہاں، مہربانی۔ مکدے نہیں۔ حالات دے نال سمجھوتہ کر کے گھٹ ویندن فکر تے لوڑے۔ کیوں بندہ اونج وی دھکڑا ہو ویندا ہے، جھل جھل کے دھکڑے دھوڑے۔ بہت مہربانی۔ حالات دے نال سمجھوتہ کر کے گھٹ ویندن فکر تے لوڑے۔ بندہ اونج وی دھکڑا ہو ویندا ہے، جھل جھل کے دھکڑے دھوڑے۔ تے سکھی تھی ڳیاں جدݨ دے کم سارے، اساں سٹ مقسوم تے چھوڑے۔ سکھی تھی ڳیاں جدݨ دے کم سارے، اساں سٹ مقسوم تے چھوڑے۔ اللہ پاک امید رحیم کریم اے، ایݙے وہم دی کیڑھی لوڑ اے۔ مہربانی، بہت بہت نواز۔ حالات دے نال سمجھوتہ کر کے گھٹ ویندن ہجر فکر تے لوڑے۔ بندہ اونج وی دھکڑا ہو ویندا ہے، جھل جھل کے دھکڑے دھوڑے۔ سکھی تھی ڳیاں جدݨ دے کم سارے، اساں سٹ مقسوم تے چھوڑے۔ اوئے اللہ پاک امید رحیم کریم اے، ایݙے وہم دی کیڑھی لوڑ اے۔ بند سائیں۔ کافی سال پہلے پردیس دی شام ہک میں اتھے تنقید کیتی ہے، کیونکہ خود کلامی ہے نا، اس دا بعد میں تقریباً 30 سال توں بعد جواب ملیا۔ الفت بھائی، او بند ہے کہ کئی بار تصور دی دنیا وچ میں شام دے سائے سمجھیندن۔ کئی وار تخیل دی دنیا وچ میں شام دے سائے سمجھیندن۔ کیڑھی ڳل؟ ایݙے او پائیدار انسان نہیں ہوندے جیڑھے روح پردیس چا لیندن۔ اور انجے دور وطن توں رہ کے کملے بھل اپݨے آپ نوں ویندن۔ اسے قسم دے کئی احساس دیوا کے شامی روز امید رویندن۔ ٻہوں چر پردیس گزارݨ دا نفع ایہا کجھ حاصل تھیندا ہے۔ ٻہوں چر پردیس، اے میں نتائے، میݙا جیڑھا دوآ مصرع ہوندا نا، او میں آپݨی نہیں پتہ ہوندا کہ کیویں لکھی ڳیا۔ اور بحق الایمان ݙوں زباناں چ میں لکھݨ دا ول آیا، ہک لاطینی، ماڈرن اٹالین، تقریباً اتھے وی کم از کم 20، 30، 40 ہزار، کافی اٹالین دوست تشریف فرما ہن، 30، 40، 50 ہزار بندے، اور یونیورسٹی دے کورس اچ ہی میݙی نظم لاطینی زبان اچ استعمال ہوئی۔ میݙے واسطے فخر دی۔ امریکہ پینسلوانیا یونیورسٹی چ میݙے انہاں انگریزی کلام نوں پسند کیتا۔ ترجمہ ہویا، میں اتنی انگریزی نہیں آندی، اٹالین وچ میں خود لکھدا۔ اے ݙو پنجاباں، ہک ماں دی زبان تے ہک لاطینی۔ ٻہوں چر پردیس گزارݨ دا نفع ایہا کجھ حاصل تھیندا ہے۔ ہݨ اپݨے وطن تے آ کے وی پردیسیاں آر رہیندا ہے۔ پاݨی دی تکلیف کریسو سائیں۔ تہاݙے حسن سماعت انجے سمجھو میݙی زندگی ودھا چھوڑی۔ ٻہوں چر پردیس گزارݨ دا نفع ایہا کجھ حاصل تھیندا ہے جو ہݨ اپݨے وطن تے آ کے وی پردیسیاں آر رہیندا ہے۔ او سچلے لوک خلوص وفا دا ہر پاسے کال ݙسیندا ہے۔ او سچلے لوک خلوص وفا دا ہر پاسے کال ݙسیندا ہے۔ مسیں بوجھ دماغ تے ݙے ݙے کے پورا وقت امید کریندا ہے۔ مہربانی۔ ملک صاحب، ہر انسان مہجور ہے کسے نہ کسے انسان دے ہجر دا۔ ہک اچھوتا جیہا ٹچ ݙتا کہ ساری عمر نہ بھلسن سائیں پیار دا جیڑھا ساݙے نال گزار کے جھٹ ڳئے۔ ساری عمر نہ بھلسن پیار دا جیڑھا ساݙے نال گزار کے جھٹ ڳئے۔ او تاں ڳئے، پر ساݙی زندگی نوں چنڳی جئی تکلیف اچ سٹ ڳئے۔ ساری عمر نہ بھلسن پیار دا جیڑھا ساݙے نال گزار کے جھٹ ڳئے۔ او تاں ڳئے، پر ساݙی زندگی نوں چنڳی جئی تکلیف اچ سٹ ڳئے۔ انجے خواب دے وانگوں شکل تکا کے اکا نکھڑ ونڄݨ تے ڈٹ ڳئے۔ تے راہندی زندگی کاݨ امید اساݙے پا ڳل وچ ہجر دا ترٹ ڳئے۔ مہربانی جناب۔ بندے، مہربانی جناب، بہت مہربانی۔ فکر تے غور ہووے ملک صاحب، دعوے نال آہداں، زندگی چ اتفاق نہ ہویا ہوسی، اے سوچ سݨن دا۔ ݙکھ ݙٹھے ہن اپݨی جرات مطابق، ݙکھ ݙٹھے ہن اپݨی جرات مطابق، تے کئی بخشے سکھ مقسومیں۔ ݙکھ ݙٹھے ہن اپݨی جرات مطابق، کئی بخشے سکھ مقسومیں۔ بھئی لکھ شکر ہے کہیں وی نعمت توں اللہ نہیں رکھیا محرومیں۔ ݙکھ ݙٹھے ہن اپݨی، کیونکہ اللہ دا عادل ہے، اللہ دا عدل لڄیندا، نقل کفر کفر نباشد، جے کوئی انسان کسے تے ظلم اللہ نہیں کریندا۔ ݙکھ ݙٹھے ہن اپݨی جرات مطابق۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا، نہیں دیتا تکلیف اللہ کسی کو اس کی وسعت سے زیادہ۔ ݙکھ ݙٹھے ہن اپݨی جرات مطابق، کئی بخشے سکھ مقسومیں۔ لکھ شکر ہے کہیں وی نعمت توں رب نہیں رکھیا محرومیں۔ ہݨ کسے جھٹ پل دی پریشانی وچ تھیندا تائیں نہیں دل مغمومیں۔ جے کسے حد تائیں سمجھ امید ڳیوسے اسیں زندگی دا مفہومیں۔ آئی نہیں سمجھ؟ ہاں۔ پورا نہیں سمجھ سڳدے۔ ݙکھ ݙٹھے ہن اپݨی جرات مطابق، کئی بخشے سکھ مقسومیں۔ لکھ شکر ہے کہیں وی نعمت توں اللہ نہیں رکھیا محرومیں۔ تے کسے جھٹ پل دی پریشانی وچ ہوندا تائیں نہیں دل مغمومیں۔ جو اساں اصل کسے حد تائیں سمجھ امید ڳیوسے، اساں زندگی دا مفہومیں۔ سسپنس، بھلا ہونے، تھوڑا کم سلیس کراں۔ بھلا ہونے آئے دن توڑ آ کے میتھے اتنا کرم کمیندن۔ بھلا ہونے، اے تسی دوئیں بڑے ہم عصر بھرا ٻیٹھو، اے ݙوہا مصرع نہیں لبھݨا۔ بھلا ہونے آئے دن توڑ آ کے میتھے اتنا کرم کمیندن، جھنجھوڑ کے سکھ دی نیندر چوں پٹ کے حالات اٹھیندن۔ بھلا ہونے آئے دن توڑ آ کے میتھے اتنا کرم کمیندن، جھنجھوڑ کے سکھ دی نیندر چوں پٹ کے حالات اٹھیندن۔ کریندے کے ون؟ مجبوریاں دے آئینے چوں مین اپݨی شکل تکیندن۔ مجبوریاں دے آئینے چوں مین اپݨی شکل تکیندن، اکا سہم کے رہ امید ونڄیندا ہے، میتھے اتنا رعب ڄمیندن۔ اللہ مول ونڄائے مجبوریاں دا، اے بھار وی چاوݨا پوندا ہے۔ توں بدمعاش ہیں بڑے، توں پنجابی دے سخت لفظ، ایک قافیہ تیݙی بھی نظر اچ نہیں آیا۔ بھلا اللہ مول ونڄائے مجبوریاں دا، اے بھار وی چاوݨا پوندا ہے۔ اڳے ماڑیاں چنڳیاں بندیاں دے منہ روز تھڑاوݨا پوندا ہے۔ ہائے۔ شریف بھائی، اللہ مول ونڄائے مجبوریاں دا، اے بھار وی چاوݨا پوندا ہے۔ اڳے ماڑیاں چنڳیاں بندیاں دے منہ روز تھڑاوݨا پوندا ہے۔ چنڳی جئی تکلیف اچ آپ نوں دے کے مقسوم ازماوݨا پوندا ہے۔ توجہ، خود غرض امید سماج دے وچ سڄا بھرم ونڄاوݨا پوندا ہے۔ زندگی وچ کٹھن مراحل چوں کئی وار گزرنا پوندا۔ زندگی وچ کٹھن مراحل چوں کئی وار گزرنا پوندا۔ کدی مر کے جیوݨا پئے ویندا، کدیں جیندیاں مرنا پوندا۔ خونخوار درندیاں بندیاں کولوں ہر ویلے ڈرنا پوندا۔ ڈنگ چار امید گزارن کیتے اتھے ٻہوں کجھ کرنا پوندا۔ اچھا۔ سائیں، حکم۔ اچھا۔ میݙی چٹی داڑھی، الے میں نابالغ ہوس جیلے قطعہ لکھیا۔ اچھا۔ سݨ کے ݙکھ مجبور دے دل دا، سݨ کے ݙکھ مجبور دے دل دا، لڑ بے درد دی ہک ہنج پئی اے۔ سݨ کے ݙکھ مجبور دے دل دا، لڑ بے درد دی ہک ہنج پئی اے۔ میں پچھیا تاں ٹال کے آہدے، اکھیں وچ کوئی شے ونڄ پئی اے۔ ستے زخم جڳاوݨ آ ڳئی ہیں، ستے زخم جڳاوݨ آ ڳئی ہیں، ساݙے درد ودھاوݨ آ ڳئی ہیں۔ اے رات ہجر دی اڄ وت سن ارمان لواوݨ آ ڳئی ہیں۔ بند اے، ہجھ دائیا ماݨ تے مثبت سوچݨ ایندے بارے محض خفیف ہے۔